پاکستانہ گران نہادی برسرین سطح سر بتک گوسگی ماہا گران نہادی تہا 2% گیشی بتک گیشیا پد ملک گران نہادی شرح 1.44% سر بتک ادارہ شماریت نیمگا چشنگ بتگی رپورٹر دا ستمبر ماہ شہری دمگا گران نہادی شرح 1.66% گیشی بتک ستمبر پیما سے نہادہ 99.3%، دال مسور نہادہ 8.9%، سبزی نہادہ 11.1%، خوشکر نہادہ 10.8%، دال ماش 9.44%، و لوبیا 1% گران بتگ، موٹر فیول 61.30% و مائع ایندھن 9.2% گران بتگ، جبکہ ٹرانسپورٹ کرایہ 4.2% گیشی بتگ۔ ادارہ شماریت رپورٹر نمشتہ کنک بتا کہ یکے سالہ ٹرانسپورٹ کرایہ 55.6% گیشی بتا، اسٹیشنری یا چلو 2.1%، ولوگی سامان 38.2% گران بتگ، و موٹر فیولا 33.4%، گاڑی آلات 32.9% گران بتگ۔ ادارہ شماریت ردا ستمبر 2022 جو ستمبر 2023 لین نہادہ 166.1% گیشی بتا، جبکہ شکرہ 93.4%، آرتا 88.5% و چا 86.6% گران بتا۔